در ادامه سفر کاری در ناحیه وسطی پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امامعلی رحمان مرکز کسب آموزی و خدمت رسانی را افتتاح نمودند. مرکز کسب آموزی و خدمت رسانی وزارت مهنت، مهاجرت و شغل اهالی جمهوری تاجیکستان در ناحیه وسطی طبق طلبات سازشنامه گرانتی میان حکومت جمهوری تاجیکستان و بانک آسیایی رشد وابسته به لایحه بهترسازی ملکه‌های کسبی و امکانیت‌های به کار تأمین شوی تأسیس داده شده است. بینای اساسی مرکز از 4 آشیانه عبارت بوده با طرح زمانوی و جوابگو به طلبات معیارهای ساختمانی امروزه بنیاد یافته است و دارای اتاق‌های وسیع، صنفخانه‌های مجهز با کامپیوترها، تجهیزات تعلیمی و استخوان‌های عملی میباشد. در مرکز امکانیت فراهم آورده شده است که جوانان، زنان و دختران و شخصان بیکار در سمت‌های گوناگون آموزش دیده صاحب اختصاصی معین گردند. با پیشوای ملت محترم امامعلی رحمان اطلاع داده شد که در مرکز از روی 5 اختصاص برقکار، وصلگر تجهیزات برقی آفتابی، چلانگر تکنیکای سانیتری، اندوهگر و کفشرگر گازی و برقی متخصصان آماده کرده می شود. اقتدار امکان پذیر مرکز برای در 2 بست با تعلیم فرا گرفتن 150 هنر آموز می باشد. مرکز هنر آموزی و خدمت رسانی در مساحت 25 صد زمین بنیاد گردیده است. کارهای ساختمانی از 22 نوامبر سال 2022 آغاز یافته در مهلت کوتاه با طرح موثر و جوابگو به طلبات بین المللی به انجام رسیده است. مرکز با بوخانه، آب و کوریز و منورای آب با ظرف گنجایشش 45 تن تأمین است. همچنین با خط دائمی برق پیوست بوده. علاوه بر این طریق پنل های آفتابی نیز مؤسسه با برق دائمی تأمین می باشد. ضمن شناسایی با شرایط مهیا گردیده پرزیدنت کشور محترم امامعلی رحمان با صفت کارهای انجام یافته بهای بلند داده با مسئولین برای تیار نمودن متخصصان بلند اختصاص دستور و توصیه های سودمند دادند. با فعالیت آغاز کردن مرکز کسب آموزی و خدمت رسانی، دهها ساکن محلی با کار دائمی تأمین شدند. با سرور دولت اطلاع داده شد که از سال 2024 تا امروز 6 مرکز کسب آموزی و خدمت رسانی در شهر و ناحیه‌های جمهوری بنیاد گردیدند که اقتداری به کسب آموزی فرا گرفتن تا 8000 نفر را دارند. تا به امروز 3200 کسب آموز صاحب سرتیفیکات شده، زیاده از 3000 دیگر برای به شغل فرا گرفتن نامنویس شدند. در مرکز تا حال زیاده از 596 نفر نامنویس شده، نزدیک 500 نفر صاحب سرتیفیکات شدند. 5 اختصاص هایی که امروز به واسطه در بازار مهنت با طلبات بازار مهنتی چی داخلی و چی خارجی کشور ضروری هستند در این مرکز پورا آموزانده می شود. 38 نفر صاحب جای کار شدند، 18 نفرشان را آموزگاران تشکیل می کنند و همزمان متحدیست هیئت راهبری کننده، هیئت تکنیکی. قید نمودن به مورد است که امروز این 6مین مرکزی می باشد که به واسطه از جانب بانک آسیایی رشد با وزارت مهنت، مهاجرت، شغل اهالی جمهوری تاجیکستان افتتاح یافته است. مرکزهای قبلی در شهر دوشنبه، در شهر خوجند، در دنغره، در باختر، در راغون افتتاح یافتند. این مرکزها هدف اساسیش با کسب آموزی و ملکه و کسب جلب نمودن شهروندان جمهوری تاجیکستان است. آموزگاران و متخصصان صاحب تجربه درس‌های نظریوی و عملی می‌گذرانند که این به بالا برداشتن سطح دانش و ملکه جوانان و رشد صاحبکاری در ناحیه مساعدت خواهد کرد. باعث افتخار و سرفرازی است که امروز با اشتراک به واسطه پیشوای معظم ملت مرکز کسب آموزی و خدمت رسانی در ناحیه واسع افتتاح گردید. هدف اساسی بنیاد چنین مرکزها این مساعدت به شغل پرمسئول و کسب آموز نمودن شهروندان جمهوری تاجیکستان هم برای بازار مهنتی داخلی و هم برای بازار مهنتی خارجی می باشد. باید یادآور شد که در مرکز ما 35 نفر متخصصان خوب طریق آزمون به کار جلب شدند که آنها برای مساعدت به کسب آموزی و شهروندان جمهوری تاجیکستان یاری می‌رسانند و کسب می‌آموزانند. مقصد از گشایش این مرکز این پیش از همه کاهش دادن سطح آسیب‌پذیری مهاجرتی مهنتی، کمک به جوانان در پیدا نمودن جای کاری صفتاً بهتر در بازار مهنتی داخل و بیرون،
инчунин тақвияти хизматрасонии машваратии соҳаи меҳнат бунёд гардида омӯзишҳо аз 2 ҳафта то 3 моҳро дар бар мегиранд. ҳадафи таъсиси чунин марказҳо ки бо ташаббус ва дастгирии бевоситаи пешвои миллат муҳтарам Эмомалӣ Раҳмон амалӣ гардонида мешаванд, аз он иборат аст ки шаҳрвандон, махсусан ҷавонону занон касбу ҳунар омӯзанд, фаъолона дар ҳаёти иқтисодию иҷтимоии ҷомеа иштирок намоянд ва ба беҳтар шудани сатҳи зиндагии худ саҳм гузоранд. барои мо кормандони маркази касбомӯзӣ ва хизматрасонӣ дар ноҳияи восеъ боиси ифтихору шодмонӣ аст ки имрӯз пешвои муаззами миллат ҷаноби олии муҳтарам Эмомалӣ Раҳмон бо ташрифи худ ба маркази касбомӯзии мо расман ифтитоҳ бахшиданд. ҳадафи асосии маркази касбомӯзӣ ва хизматрасонӣ дар ноҳияи восеъ кӯмак расондан ба шаҳрвандони ҷумҳурии Тоҷикистон ки мехоҳанд дар оянда ба кори музнок машғул шаванд. аслан ҳадаф аз ҳамин иборат мебошад. хушбахтона тамоми шароитҳо дар марказ ҳаст ки мо тавонем ки мутахассиса ба талаботи бозори меҳнат мувофиқ омода созем. ҳамчунин дар ҳудуди маркази касбомӯзӣ ва хизматрасонӣ президенти ҷумҳурии Тоҷикистон пешвои миллат муҳтарам Эмомалӣ Раҳмон бо лоиҳаи бунёди бинои 4-ошёнаи шуъбаи маорифи ноҳия шинос шуданд. тибқи лоиҳаи пешниҳод гардида сохтмони иншоот дар масоҳати муайян бо истифода аз масолиҳи босифати маҳаллӣ ва бо риояи меъёрҳои муосири меъморӣ амалӣ мегардад. ба пешвои миллат иттилоъ дода шуд ки бинои нав аз 4 ошёна иборат буда барои фаъолияти муназзам ва самараноки кормандони шуъбаи маориф пешбинӣ шудааст. дар он ҳуҷраҳои корӣ, толори маҷлис, китобхона, маркази иттилоотӣ ва дигар иншооти ёрирасон ҷой дода мешаванд. пас аз ба истифода дода шудани иншоот шароити кори кормандон беҳтар гардида имкониятҳои нав барои татбиқи барномаҳои давлатӣ дар соҳаи маориф фароҳам меояд. ифтитоҳи чунин иншооти замонавӣ гувоҳи таваҷҷӯҳи пайвастаи ҳукумати ҷумҳурии Тоҷикистон ба рушди соҳаҳои иҷтимоӣ, таъмини ҷойҳои нави корӣ ва фароҳам овардани шароити мусоид барои таҳсил, омӯзиш ва хизматрасонии босифат ба аҳолӣ мебошад. ҳамчунин дар ин ҷо боз лоиҳаи биноҳои бисёр ошёнаи истиқоматӣ бо ҷойгиршавии марказҳои хизматрасонӣ ва савдо ва муассисаи таҳсилоти томактабӣ муаррифӣ гардид. биноҳои истиқоматӣ аз 9 ошёна иборат буда бо тарҳи муосир ва ҷавобгӯ ба стандартҳои байналмилалӣ сохта мешаванд. дар ошёнаи якум ва дуюм марказҳои савдо ва хизматрасонӣ ҷойгир карда шудааст. ба сарвари давлат иттилоъ дода шуд ки бинои нави муассисаи таҳсилоти томактабӣ аз 3 ошёна иборат буда бо тарҳи муосир ва мувофиқи завқи кӯдакон сохта мешавад. он барои фаро гирифтани 200 тарбиятгиранда пешбинӣ шудааст. пешвои миллат муҳтарам Эмомалӣ Раҳмон ба масъулон ва кормандони соҳаи маориф дастур доданд ки бунёди чунин муассисаҳои таҳсилоти томактабиро дар дигар деҳаҳои дурдаст низ идома дода барои тарбияи насли ояндасоз дар шароити муносиб ва рӯҳияи ватандӯстиву хештаншиносӣ тадбирҳои мушаххас андешанд.